سىياسىي ۋەزىيەتلەر، دۇنيا ئىقتىسادى، پەن-تېخنىكا، بىز سۇلتان ئېكرانىدا. ئىستانبۇلدىكى جۇمھۇرىيەت تەپتىش مەھكىمىسى ژۇرنالىست يۈجەل تاناي ئۈستىدىن سۇنۇلغان بىر پارچە ئەرز-شىكايەتنى تاپشۇرۇۋالغان. مەزكۇر ئەرزنامىدە يۈجەل تاناي ئەپەندى تۈركىيەدىكى ئۇيغۇر سانائەتچىلەر ۋە تىجارەتچىلەر جەمئىيىتى ناملىق تەشكىلاتنىڭ باشلىقى سابىر بۇغداغا خىتاي بىلەن تىل بىرىكتۈرگۈچى ۋە دىنسىز دەپ ھاقارەت قىلىش بىلەن ئەيىبلەنگەن. يۈجەل تاناي ئەپەندى ئۇزۇن يىللاردىن بۇيان بەزى تور گېزىتلىرىدە ۋە ئىجتىمائىي تاراتقۇلاردا ئۇيغۇرلار توغرىسىدا ئوبزور ۋە خەۋەر يېزىپ كېلىۋاتقان بىر كىشى بولۇپ، ئۇنىڭ 2019-يىلى ئېلان قىلغان خىتاي ئىستىخبارات ئىدارىسى بىلەن تىل بىرىكتۈرگۈچى تەشكىلات، ئۇيغۇر سانائەتچىلەر ۋە تىجارەتچىلەر جەمئىيىتى ۋە سابىر بۇغدا ماۋزۇلۇق ماقالىسىدە سابىر بۇغدانى خىتاي بىلەن تىل بىرىكتۈرگەن دىنسىز دەپ ئاتىغان. سابىر بۇغدا ئۇنىڭ بۇ سۆزىنى ھاقارەت قىلدى دەپ ئەرزنامە بېرىپ سوتقا بەرگەن. ئىگىلىنىشىچە، ئىستانبۇلدىكى باقىركۆي تەپتىش مەھكىمىسى بۇ ئەرزنى قوبۇل قىلغان ۋە سابىر بۇغدانىڭ ئەرز-شىكايىتىگە ئاساسەن يۈجەل تاناي ئۈستىدىن دېلو تۇرغۇزغان. يۈجەل تاناي ئەپەندى بۈگۈن، يەنى 10-نويابىر كۈنى ئەتىگەن سائەت 10دا باقىركۆي سوت مەھكىمىسىدە سوتقا چىققان. تۈركىيەنىڭ رىزە ۋىلايىتىدىن ئاپتوبۇس بىلەن 17 سائەت يول يۈرۈپ، ئىستانبۇلغا كېلىپ سوتقا چىققان يۈجەل تاناي ئەپەندى سوت ئاخىرلاشقاندىن كېيىن زىيارىتىمىزنى قوبۇل قىلىپ مۇنداق دېدى. Zamanında uzun yıllar Doğu Türkistan üzerinden araştırma yapan, makaleler yazan biri olduğumu مەن بۈگۈنكى سوتتا سوتچىغا، مەن ئۇزۇن يىلدىن بۇيان شەرقىي تۈركىستان توغرىسىدا ماقالە يېزىۋاتىمەن. يۈكسىلىۋاتقان خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇم سىياسىتىنى كۈچەيتكەنلىكىنى، ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقانلىقىنى يېزىۋاتىمەن، دېدىم. مەن بۇ جەرياندا ئۇيغۇر سانائەتچىلەر ۋە تىجارەتچىلەر تەشكىلاتى باشلىقى سابىر بۇغدا توغرىسىدا ئىزدىنىش نەتىجىسىدە ئۇنىڭ ھەققىدىكى بۇ ماقالەمنى يازغانلىقىمنى ئېيتتىم. ئۇ يەنە سابىر بۇغدا ھەققىدە يازغانلىرىنى بايان قىلىپ مۇنداق دېدى. Sabir Bozdağ'ın ilişkileri bellidir. Bu Çin Halk Konferansı Siyasi Danışma Konseyi üyesi. سابىر بۇغدانىڭ مۇناسىۋەتلىرىنى ياخشى بىلىمەن. ئۇ خىتاي سىياسىي كېڭەشنىڭ ئەزاسى. خىتاي كونسۇلخانىسى بىلەن مۇناسىۋىتى بەك ياخشى. بۇ ھەقتە خىتاي كونسۇلخانىسىنىڭ تور بېتىدىمۇ مەلۇمات بار. بۇلارغا تايىنىپ تۇرۇپ، خىتاي بىلەن تىل بىرىكتۈرگۈچى دەپ يازدىم. قىممەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، بۈگۈنكى سوتقا يۈجەل تاناينىڭ ئادۋوكاتى، ئەنقەرەدىكى ھاجى بايرام ئۇنىۋېرسىتېتى قانۇن فاكۇلتېتىنىڭ پروفېسسورى ئىلياس دوغان ئەپەندىمۇ قاتناشقان. ئۇ زىيارىتىمىزنى قوبۇل قىلىپ، سوئالىمىزغا تېلېفون ئۇچۇرى ئارقىلىق جاۋاب بەردى. ئۇ ئۇچۇردا مۇنداق دەپ يازغان: مەن سوتچىغا سابىر بۇغدا ۋە خىتاي ئۈچۈن ئاممىۋى دىپلوماتىيە خىزمىتى قىلىۋاتقان كىشىلەر ھازىر ئۇيغۇرلار دۇچار بولۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ھەققىدە ماقالە يېزىۋاتقانلارنى داۋاملىق سوتقا بېرىپ، بېسىم پەيدا قىلىۋاتىدۇ. بۇ كىشىلەر خىتاينى تەنقىد قىلغانلاردىن بىئارام بولۇۋاتىدۇ. تۈركىيە ئەركىن، دېموكراتىيە بىلەن باشقۇرۇلۇۋاتقان بىر دۆلەت. بۇ خىل تەنقىدلەرگە خىتاي دۆلىتىدەك مۇئامىلە قىلماسلىقىمىز كېرەك. شەرقىي تۈركىستاندا خىتاي ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىۋاتىدۇ. ئوبزورچى يۈجەل تاناينى سوتلاش نومۇس بىر ئىش. ژۇرنالىست ۋە يازغۇچى يۈجەل تاناي ئەپەندى ئوچۇق-ئاشكارا ئېلان قىلىنغان مەنبەلەرگە تايىنىپ تۇرۇپ، سابىر بۇغدا ۋە ئۇ قۇرغان تەشكىلات ھەققىدە بۇ ماقالىنى يازغان. ئۇ دېگەن سۆزلەر جىنايەت ھېسابلانمايدۇ، دېدىم. يۈجەل تاناي ئەپەندى بۈگۈن خىتاي ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقان بۇنداق بىر پەيتتە خىتاي كونسۇلخانىسىغا بېرىپ، خىتايلار بىلەن رەسىمگە چۈشۈپ يۈرگەن كىشىنىڭ ئۇيغۇرچىدا ساتقۇن دەپ ئاتىلىدىغانلىقىنى بايان قىلىپ، مۇنداق دېدى. Türk milliyetçisi olarak ben bunu şöyle yorumluyorum. Bu halkına ihanettir. Yani Uygurca bir kelime de var Uygur Türkçesinde, satkan, satkan diyorlar işte. Bu halkına yani kendi halkını işte Çin'in مەن بىر تۈرك مىللىيەتچىسى بولۇش سۈپىتىم بىلەن بۇنى خائىنلىق دەيمەن. ئۇيغۇر تىلىدا بۇنى ساتقۇن دەيدۇ. خىتاينىڭ پۇلى ئۈچۈن ئۆز مىللىتىنى سېتىشتىن باشقا نەرسە ئەمەس. بۈگۈنكى كۈندە ئۇيغۇرلار بۇنچىلىۋالا ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتسا، بۇنى يوشۇرۇش ئۈچۈن ھېچنېمە بولمىغاندەك، خىتاي كونسۇلخانىسىنىڭ خادىملىرى بىلەن سۈرەتكە چۈشۈش، مەنچە، نومۇس بىر ئىش. ئۇيغۇر خەلقى سابىر بۇغدادەك كىشىلەرنى ھەرگىز ئۇنتۇمايدۇ. قىممەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭ سابىق رەئىسى ھامۇتخان گۆكتۈرك ئەپەندى يۈجەل تاناي ئەپەندىنى ئۇزۇن يىللاردىن بۇيان تونۇيدىغانلىقىنى، ئۇنىڭ خىتايغا قارشى ماقالە يېزىپ سوتقا بېرىلگەن تۇنجى كىشى ئىكەنلىكىنى، بۇ تۈركىيەدە خىتاينىڭ تەسىرىنىڭ كۈچىيىۋاتقانلىقىنىڭ بېشارىتى ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، مۇنداق دېدى. يۈجەل تاناي تۈركىيەلىك شەرقىي تۈركىستان دوستى، بىر تۈرك زىيالىيسى. بۇ كىشى بىز شەرقىي تۈركىستانغا بولغان ھېلىقى دوستلۇقى، ھېسداشلىقى تۈپەيلىدىن تۈركىيەدىكى بەزى كىشىلەرنىڭ، شەرقىي تۈركىستانلىقتىن كەلگەن بەزى كىشىلەرنىڭ ۋە ئۇلارنىڭ قۇرغان بەزى تەشكىلاتلىرىنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قارشى سەلبىي قاراشتا بولغانلىقىنى، يامان ھەرىكەتتە بولغانلىقىنى چۈشەنگەنلىكى ئۈچۈن ئۇلارنىڭ ھەققىدە ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى كۈن تەرتىپكە ئەپ كەلگەن، ئۇلارنى تەنقىد قىلغانلىق سەۋەبتىن ئۇلار تەرىپىدىن سوتقا بېرىلدى ۋە سوتقا كەلمەك ئۈچۈن 17 سائەت دېگەن تۈركىيەنىڭكى تا گۈرجىستان چېگرىسىدىكى رىزە دېگەن ۋىلايەتتىن تۈركىيەنىڭ بىر باشىدىن بىر باشىغا 17، 18 سائەتلىك ئوتوبۇس يولچىلىقىدىن كېيىن كەلدى ۋە بۇ سوتقا قاتنىشىپ، بۈگۈن يەنە يۇرتىغا قايتىپ كەتتى. بۇ يۈجەل تاناينىڭكى بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدىكى بۇ قەدەر قىيىنچىلىقلارغا، مۇشۇنداق زەھمەتلەرگە قاتلىنىپ كەلگەنلىكىنى ھەقىقەتەن ئىنساننى تۇيغۇلاندۇرىدۇ. يۈجەل تاناينىڭ سوتقا بېرىلىشى تۈركىيەدە تۇنجى قېتىمقى بىر ھادىسە. بۇنىڭدىن بۇرۇن مېنىڭ بىلگىنىم بىر ئۇيغۇرلاردىن بۇ خىتاينىڭكى ئەلەيھىگە ماقالە يېزىپ، ئۇ خىتاينىڭكى قىلمىشلىرىنى ئىپشا قىلىپ، مۇنداق سوتقا بېرىلگەن ھادىسە مېنىڭ بىلگىنىمچە يوق. يۈجەل تاناي بىرىنچى قېتىم. يۈجەل تاناي داۋاملىق يازىدۇ. مەن داۋاملىق شۇ پىكىرنى ئىلگىرى سۈرۈپ كەلدىم ھازىرغىچە. خىتاي تۈركىيەدە كۈندىن-كۈنگە ھېلىقى خىتاينىڭ نوپۇزى، خىتاينىڭكى تەسىرى كۈندىن-كۈنگە كۈچىيىۋاتىدۇ. سىياسەتتە بولسۇن، تىجارەتتە بولسۇن، يەنى ئومۇمىي جەھەتتە بولۇپ ئېيتقاندا، تۈركىيەدە نېمە، بۇنىڭ ئارقىسىدا كىم بار بىلمەيمىز، ئەمما خىتاي ناھايىتى كۈچلىنىپ كېتىپ بارىدۇ. بۇ خىتاينىڭكى تۈركىيەدىكى ۋەكىلى، بۇ بىر سىياسىي پارتىيە بار، دوغۇ پەرىنچەك دەپ، ئۇنىڭ باشلىقى. مەن بىلگەندىن بېرى، 40-45 يىلدىن بېرى شۇ خىتاينىڭ مۇداپىئەسىنى قىلىدۇ بۇ، يالاقچىلىقىنى قىلىدۇ. بۇ ئادەم ھەر كۈنى تېلېۋىزىيوندا، ھەممە تېلېۋىزىيون بۇنى چىقىرىدۇ. سوتچى سابىر بۇغدانىڭ ئادۋوكاتىنىڭ سۆزلىرىنىمۇ ئاڭلىغاندىن كېيىن، مەزكۇر دېلونىڭ كەم ماتېرىياللىرىنى تولۇقلاپ، 4-ئاينىڭ 7-كۈنى قايتا سوت ئاچىدىغانلىقىنى جاكارلىغان. بۇ پروگراممىنى تۈركىيەنىڭ پايتەختى ئەنقەرەدىن ئەركىن تارىم تەييارلىدى.